وانجيل لوقاس معرف شوعته أمنت حدا حلقة ميدي إيسوس كل زرباؤو نتوم هزبي أسمعهم مسودئه ناب قفرناهم أتوه أبو خا حميمون موت زقربه زفت وجيليا زنبرو حدا حلقة ميت نبره بزعبا إيسوس مسمعه ماتيو نقلياو خحويلو شماقلتات أيهود نابقو ليخو لمنو نساتهم دما نبي يسوس ماتيوم نسو نهزبنا يفتو بيت صلوتنا زسرحلنا خا نسو يومو إذا ختقبرلو يقبقو إيو إلوم أتنعم لمنو إيسوس كامس آتوم كده نابيتو مسكاربا دما اتحالق آميتي أعرخو لإيخو خمزبالو قويتاي نابيتي كتآتو أي بقعوني أمو أي تدكم سلازة دما أيه ناباخان ممتع نرأسي بقع غيرزي قوتسركو قناخي حانت قال تزارب قيلي أي كاخ حوئي أنا أبتحت سبب سلطان زقلقل أبتحتي ونش إفراز اللون سبي نزخيد أبلو نسو خاي خيد نتدما نعا أبلو نسو خاي متزق نقلياي ون إذا قبر بلو نسو خاي قبر إيسوس نزم السمع تقرمه نابتهم زسعبو وزنبرو قلت إلو خا كم زبالة أمنت أب إسرائيل كواي رخبكون أبلكم اللخو بلو أتوم الأخات نابيت مستمل سودما نتقيليا حاوي ورخبوه إيسوس ودحنت مبلت كاموت كمزة تنسى إيسوس نتصبحيتو ناينا بتبها الكتما خده مسؤخ عادك أمزامرتون بزحات هزبن كدو ناب أفدقة ختما مسكربة أنه نديو حدا وداز نبرة سلازموته تتصيرو يوصق نبرة نساخا مبلت نبرت بزحات دقتا ختما خامسة نبرو قويتا مسرا أيا رح الله عاي تبكي قابلة قريبو نتقاريزا تنكيو اتوم تصورتو وندو بلو نسوخا عتا قوبز تنسئ بلك اللخو بلو اتموت تنسئو كوف بله مزرابون جمره إيسوس دما نديو هبا نخلهم فرحات حزم أما أكلنا عبي نبي تنسيولنا أملاخ نهزبو بتصيحوه إنا بلو خانا أملاخ أمسكنوه زنا أوخا أب كلا يهودان كبابي أنت سمع لأخات يوحنس مطمق دك أمزامرتو دما خلو زنا قرزي نيوحنس نقروه يوحنس كا خبدك أمزامرتو خلت تصويعو اتزمت سي نسخا ديخا ويكال خنصبينا إنا بله ناب قويتا لاهم اتوم سبات أب إيسوس مسبصحو خا يوحنس مطمق اتزمت سي نسخا ديخا ويكال خنصبينا إلو نابا خالي خنا بلو شعبتا ساعتتيا إيسوس كاب حمامن كانزان كاب رخصات منافستن نبوزحات أحويه نبوزحات عورات ون كم زريو قبرو إيسوس كا كيدو زريئكم ونز سمعكم ون يوحنس نقروه عورات يرئيو حنكاسات يخدو لمصامات ينصحو صمامات يسمعو موتات يتنسؤلو ندخاتات ون ونجل يسبخالو
ባይ ዘይዕንቀፍ ከአብፁ እዩ ኢሉ መለሰለው። እቶም ልኡኻት ዮሐንስ ምስከዱ ኢየሱስ ነቶም ህዝቢ ብዛዕባ ዮሐንስ ከም ዝኽብሎም ጀመረ። እንታይ ክትሪኡ ናብ ምድረ በዳ ወጻእኹም? ብንፋስ ሰሰው ዝብል ሻምበቆ ዶ? እንታይ ክትሪኡ ዳ ወጻእኹም? ቅጭን ክዳውንቲ ዝተኸድነ ሰብኣይ ዶ? እነሆ ብቅጭን ክዳውንቲ ዘጌጹን ዝሓንቀቑንሲ ኣብ ኣዳራሽ ነገስታት ኣለዉ። እንታይ ክትሪኡ ዳ ወጻእኹም? ነቢይ ዶ? እወ ካብ ነቢይ እኳ ዳ ዝዓቢ ይብለኩም ኣለኹ። ንሱ እቲ ብዛዕብኡ እነሆ መገድኻ ዝጸርግ ልኡኸይ ቀቅድሜኻ እልእኻ ኣለኹ ተባሂሉ ዝተጻሕፈሉ እዩ። ካብ ኣንስቲ ካብ ዝተወልዱ ካብ ዮሐንስ መጥምቕ ዝዓቢ ነቢይ ሓደ እኳ የልቦን እብለኩም ኣለኹ። ኣብ መንግስቲ ኣምላኽ ግና እቲ ዝነኣሰ ይዓብዮ እዩ። ኩሎም ህዝብን ተቐበልቲ ቀረጽን ሰሚዖም ብጥምቀት ዮሐንስ ተጠሚቖም መንገዲ ኣምላኽ ቁኑዕ ምዃኑ ኣመኑ። ፈሪሳውያንን ሊቃውንቲ ሕግን ግና ብኡኡ ብዘይ ምጥማቖም ነቲ ምኽሪ ኣምላኽ ነጸግዎ። እምበኣር ንሰብ ዝወለዶ እዚ ብምንታይ ክምስሎም እየ? ንመን ከይመስሉ? ነቶም ኣብ ዕዳጋ ዝቕመጡ እሞ ንሓድሕዶም ተጸዋዊዖም እምብልታ ነፋሕናልኩም ኣይሳዕሳዕኩምን ኣልቀስናልኩም ኣይበኸይኹምን ዝበሃሃሉ ቆልዑ እዮም ዝመስሉ። እንጌራ ዘይበልዕን ወይኒ ዘይሰትን ዮሐንስ መጥምቕ እንተመጸ ጋኔን ኣለዎ ትብሉ። ዝበልዕን ዝሰትን ወዲ ሰብ እንተመጸ ኸዓ እነሆ በላዕን ሰታይ ወይንን ፈታው ተቐበልቲ ቀረጽን ሓጥኣንን ትብሉ። ጥበብ ግና ብኹሎም ደቃ ረትዐት። ሓንቲ ሓጥእ ሰበይቲ ንየሱስ ከም ዝቐብኣቶ ሓደ ካብ ፈሪሳውያን ንየሱስ ምስኡ ክበላዕ ሓተቶ። ናብ ገዝኡ ኣትዩ ድማ ኣብ ማኣዲ ተቐመጠ። እነሆ ኣብቲ ዓዲ ሓንቲ ሓጥእ ሰበይቲ ነበረት። ኣብ እንዳቲ ፈሪሳዊ ኣብ ማኣዲ ምቕማጡ ምስ ፈለጠት ድማ ቅዱይ ቅብኢ ዝመልአ ብኣልባስጥሮስ ዝተሰርሐ ብልቃጥ ኣምፀት። ብድሕሪኡ ኣብ ጥቓ እግሩ ኮይና እናበኸየት በቲ ንብዓታ እግሩ ከተጠልቅዮ ጀመረት። ብፀጉሪ ርእሳ እናደረዘት እግሩ ትስዕም። ቅዱይ ቅብኢ እውን ትቐብኦ ነበረት። እቲ ዝጸውዖ ፈሪሳዊ ድማ ነዝርእዩ እዚ ነቢ እንተዝኸውንሲ እዛ ትትንክዮ ዘላ ሰበይቲ ሓጥእ እያ እሞ እንታወይትን ከመይ ዝበለትን ምዃና ምፈለጠ ነይሩ ኢሉ ብልቡ ሓሰበ። ኢየሱስ ከዓ ስምዖን ዝብለካ ኣሎኒ በሎ። ንሱ ከዓ መምህር ተዛረብ በሎ። ንሓደ መለቅሒ 2 ሰብ ዕዳ ነበርዎ። ኣብቲ ሓደ 500 ኣብቲ ሓደ ድማ 50 ዲናር ነበሮ። ዝፈዲዎ ስለ ዝሰኣኑ ግና ንኽልቲኦም ሓደገሎም። ካብኣቶም እቲ ኣዝዩ ዘፍቅሮ መኖም እዩ? ስምዖን ከዓ ንኣይሲ እቲ ብዙሕ ዝተሓድገሉ ይመስለኒ ኢሉ መለሰ። ኢየሱስ ከዓ ቅኑዕ ፈረድካ በሎ። ሽዑ ናብታ ሰበይቲ ግልጽ ኢሉ ንስምዖን ከም ዝበሎ ነዛ ሰበይቲ እዚኣ ስትሪኣ ዶለኻ? ናብ ቤትካ ኣትየ ንእግረይ እኳ ማያ ይሃብካንን። እዚኣ ግና ብንብዓታ ኣጋረያ ጠልቀየት፣ ብፀጉሪ ርእሳ እውን ደረዘት። ንስኻ ኣይተሳለምካንን። እዚኣ ግና ካብ ዝኣቱ ጀሚራ ኣጋረይ ካብ ምስዓም ኣያቋረፀትን። ንስኻ ርእሰይ ብዘይቲ ኣይቀባእካንን። እዚኣ ግና ኣጋረይ ብቕዱይ ቅብኢ ቀብአት።
ስለዚህ ብዙሕ ስለ ዘፍቀረት ንኣኣ ብዙሕ ኃጢአት ተሓዲጉላ እዩ እብለካ ኣለኹ እቲ ሒደት ዝሕደገሉ ግና ሒደት እዩ ዘፍቅር ንኣኣ ድማ ኃጢአትኪ ተሓዲጉልኪ እዩ በላ እቶም ምስኡ ኣብ ማእዲ ተቐሚጦም ዝነበሩ ኸኣ ብልቦም እዛ ኃጢአት ክሓድግ ዝኽእል ስመን ኮን እዩ ኢሎም ሓሰቡ ንሱ ግና ነታ ሰበይቲ እምነትኪ እያ ዘድሓነትኪ ብሰላም ኪዲ በላ